گېرمانىيە شىركەتلىرى ھازىر ئەمدى يەنە بىر يېڭى خەۋەر، كىچىككىنە مۇشۇ يەرگە قىستۇرۇپ قويدۇق. تۈركۈم-تۈركۈملەپ جۇڭگودا چېكىنىشكە باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 6-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسىنىڭ تور بېتىدە ئېلان قىلىندى. گېرمانىيە قىزىق نۇقتىلار ژۇرنىلى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. خىلمۇخىل سەۋەبلەر تۈپەيلى گېرمانىيە شىركەتلىرى تۈركۈملەپ، تۈركۈملەپ جۇڭگودىن چېكىنىشكە باشلىدى. سەۋەبلەرنىڭ بىرى ماشىنا ئادەم ئىنقىلابى كىشىلەرنىڭ خىياللىرىنى بۇزۇۋەتتى. گېرمانىيە شىركەتلىرىنىڭ جۇڭگوغا تەلپۈنۈشىنى ئازايتىۋەتتى. جۇڭگو ناھايىتى چوڭ بازار، ناھايىتى زور ئەمگەك كۈچلىرى بار دۆلەت دەپ قارىلىپ كەلگەن ھازىرغىچە. لېكىن سىياسەت، جۇڭگودا سىياسەت ئالاقىدار ئورگانلارنىڭ ئۈزلۈكسىز چىرماپ ئېلىشى، گېرمانىيە شىركەتلىرىنى چىرماپ ئېلىشى ۋە ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشى جۇڭگونىڭ سەلتەنەتلىك تاجىنى ئاستا-ئاستا خىرەلەشتۈردى. شۇڭا جۇڭگودا خۇسۇسىي شىركەتلەر قەرزگە بوغۇلۇپ قالدى. كۆپلىگەن گېرمانىيە شىركەتلىرى ئاسىيادىن ۋە شەرقىي ياۋروپادىن چېكىنىشكە باشلىدى. مەسىلەن، گېرمانىيەنىڭ ماكلېن، ئادىداس قاتارلىق شىركەتلىرى جۇڭگودىن چېكىنىشكە باشلىدى. بۈگۈنكى لېكسىيەلىرىمىز مۇشۇ يەرگىچە، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ھاۋا بەك دىمىق. دىمىق بولۇپ كەتتى. بىز سۆزلەيلى دېگەنتۇق، ئەمدى ھاۋا بەك دىمىق بولۇپ كەتتى، كەچۈرۈڭلار.